دوستیں سنجان مروچی یکشنبے ہیں لوگا نشتگاں ہو یہ دوئیں دانکاں ترنوی منی دوئیں زاگ فقیر جان اور سالم احمد گنوتی لہباہاں اشانی چا کسانسندی عادتیں کہ پجی لیب کنا لیبوکاں کے دمبراں تمنی کتاباں زوراں تو لیب کنا من بس یکبری گشتگاں کہ کتاباں لیب بکنے بلے اشاں مدر تو عراب مکنے اما روچ دا مرچی کتابی لیب کنا بلے تاوانش بے ندیاں یک روچے لیب لیبا فقیر جان گوشت من ابائے کتاباں یجا کنا تو کاکا اے ارداد کتاباں یجا کن باریں کئی زیادتواں سالے محمد باج بورت کہ منی کتاب کم ماں من جیڑگا لگتا کہ اگاں مردم گورا حب و شوق کو کمٹمنٹ بھی تا جوانیا کار کت کاں کجا ماں کجا زبان و ادب و کتابانی قصہ ای پجار و شناخت مارا میں زبان ادا تک ادب دوستی ہمارا گاری و بیگوائی رکھیں تک بری بری جیڑاں کہ ورنائی سندہ ہگاں ہمیں وانگ و زانگ حب و شوق کے مبوتیں تب بگندے مرچی ای جاہ و مقام آتما کتیں ای ہمیں شادیں زبان برکتیں کہ اے شرف و عزت رستگ ترا بگندے یاد بھی کہ وعدے کو زبان و لفظاں کا میں حب و شوق کے کمی دیما شد او میں ہم حیالیں سنگت کے گیش بوتاں تما دگا لفظاں کی گلے گولی مار بزم ادب نامہ اڈدات نی لفظاں کی سنگتانی امرائیہ ساز و زیمل سنگت چوشکے آرون شیخ بدر بلوچ سعید پیرداد او اکرم شیخ ہم میں امرائے تھا نی میں مجلس چک کوٹیا درت تو مسترین جہاں بنا ہوتا گلی مارے کمیونٹی آل ماں و شما دست گیپ وادی زپر علی زپر کے چھ دوبیا آتگت تب ماں آئیے شرف و شعری دیوانے اڈداتگت مراد سائرہ پاگوا جائی کرتگا ای میں اولی مزنین دیوانت کے چلیاریہ ہم بازیں شاعر و زانتکاراں محمد بیگ بیگل ہم گونت کریم رضا چراغ لاشاری قیوم پناہ جبار دل پاک و دگا شاعر و لفظان تا ماں ہمدا آشنا بوتے بنداتا مدا من اسٹیج کرتگا بلے رنترا اے تئی بارہ کپ چراغ لاشاری عادتی بوتا کہ مدام دیراں دیوانا آتک میں ای دیوانا ہم گٹ سرات کو رسید آئی شخصیت باز اثر مند کنوک بوتا دراجیں قد بزو دراجیں مود گنگردیں ریشاں باز جلوہ داتے گے شعروانگے ہم آئیے وطی اسٹائلیت منا آئیے یک شعر مدام یاد کہت وشیاں کہہ کہی تا تالا کپیت کہے گم و رنج جنجالا کپیت اے تہی کمزانتییں کہ برز بالیں فکر شاہین منی چبالا کپیت آزمان کا کراچی ورناہانی تہا شرطریں شہر ہمائیے بوتگا میں سر اردیں کے لی مارکی پہ کپتا گڑا مودا کتاب والا ہے کشے اوٹھلا نندو پوتا سکے مہربان و وانندہیں ورنائیت ترا یاد بھی ما یک درندہ جان آبادا آئیے دعوت دے گا شتگیں تمہارا وتی سنگتیں ڈاکٹر کلینکا ننداریں تگے مدام گشتگی کے دا میا ہے منا پون بکنے کے دے جاور شرنہن ماں بلے ورنائی جوشا ترس نزانتگت رنترا بزگا ہیو کا ترو گرد یلاداتگت کہ زین جاوری شرنہت مدام وتی کستریں برات امرا کرتگو میں دیوانا آتگت پدا یا روچے آلت کہ زین نسیت رکتگو یہ کوڑہیں امروزہ پا مدامی سپری کرتگ باس کسانے عمرے لفظاں کی سفرہ آئیے وتی بود و بودشت بلوچی لفظاں کا یلاداتگا ہما زمانہ کا گیش نامدار بوتگا وادے عباس علی زیمی شاعری سرا ماتاک بلوچیا نوشتانک نوشتگت ای ہما زمانگت کے بلوچیا نقد نامہ جندی و ذاتی نقد رواجت
چوش کے جی آر ملاح بشیر بیدار شاعری سرا نقد بدلا ذاتی ایراد گپتگت پدا عباس علی زیمیہ جی آر ملاح شاعری سرا نقدی نوشتان کانی درچے بونگیج کرتگا چراغ ہوں ہمیں میانا نقد پیڑا گون کپتگت آئی اصلیں پیڑ شاعریت آئی مرکہ پد آئی توام شعر کتابی دروشما دیما آرگ بودتا او آگہی عذاب انتنامہ چاپ و شنگ بودتگا آئی شاعری گیشتر سنگین ہیں سرحال و بنگپانی سراہیں بلے بعضیں پیروڈی ہم نوشتگے چوش کے مبارک قاضی لچہانی پیروڈی مراد سائر دستونکانی و دگاہن آئی مزاحیہ اس موکم بودتگ گوں آئیا بندوگیں یک یاتے گوں تو بار کنگ لوٹاں یک شپے منمدہ میتگا گردگائتا تگندہ چراغیں او چنورانی مسیطہ درائے گائیں من دس تو اجکئی جس کو چراغ مرچی توچہ مسیطہ درائے گائے کندانہ گشتے اڑے یار آپ دستے کتا پیدا کا چا مسیطہ چیزے کار وغیرہ گلوٹی دیگا یک بیگاہے من لوگا نشتیتا تا قاصد حد کے طرح ڈننا مردوں میں لوٹی من کے درکبتا تا چراغے دیگا نیم کٹے مرد کے امرائن تے پجار کنانا گشتے کہ اے ممتاز یوسف ہیں منی گورا آتا کہ گلی مارا آنسا پوزیا نامن جنک کے ہس کہ آزمانک نویسی امیشیا گندگ لوٹی من وزان تگت کے پوزیا کہیں من امرا کتا کہ بریں شمارا آنسا پوزیا گورا برا من کے بھی اسکول کشا اشتاریں تو وط دم کیے تہا پترتا پدیا کے آتوں گڑا اللہ بش قرار منی امراحت سلام دروتا پد من گو قرارا گوشت واجہ ای پوزیا ہے گندگا آتگا تا اللہ بش کو منی کندگ روستا چراغ پو بوت ہاں ہم کندگا لگے بلے من چاراں ممتاز سک کوچرا کوچرا ہا اشتا تگو چیر بروتی بچ کندگائیں ای زمانگا لیاریا ہم یک دو لفظاں کی گل استاد کہ واد واد سرا لفظاں کی دیوان و مراگش جمداشت وتی ہمیں گڈی مجلسہ پد میں گو مراد سائرہ نزدیکی بوت ای وادا سائرہ سوزو کیے استد لیاری یا دگا ہندیا کے دیوان و مجلس بوت گڑا ماہ و شما سائرے پجی گا شتیں گاڑی دیما سائر کشا گنی نقش نشتگا ماہ و شما سوزو کیے پشتا مداں تگتے مزنے کارستانی امرا بوگے صوبہ ما ام ہر ہندیا کے شوتیں تگی شہزدت استاد محمد عمر بلوچ ہم آوادہ حیاتت شام و بیگا میں ہمائیے کلبہ گوستان تو آئیے شاگردی ہم کرتگا تو تبلا ہو باجہ ہے جنگ ایل کنگا من بلے ایو گوشدار گاہ تگو یک عجب ڈسپلین و رہبندے منا ای واجہ ہے نگاتا استاد جاگا گشتا گتا کشو گراں اندگا شاگرداں اتکگو سرو سوج گپتگ دیوالانی سرا موسی کے نامییں استادانی عکس درنجو پوتگا سکے نرم تبو مہروان انسانیت اگاں کدی ہوتی شاگردے ابرہم داتک تا نرم نرم گشتگی ما سرجمہ زیمل و ایل نکر تک بلے راگانی کمی باز سرپدی مارا چا امید مرستگ آوادہ استاد شرن شاگردانی تہا کان صاحب غلام محمد استاد غلام مرتضی نیازی بابو لال آرون شیخ سعید پیرداد بدر بلوچ مدام کلبہ ساڑی بتگا بری بری بابو لال کے تبلائے سرا نشتا گو استادہ کے بجن گشتا گڑا ما دگا دنیا آئی اثر بتگے سازو زیملے وتی عجبین دنیا آئی پدا استاد مہر و کلوے چاگردہ مارا سکباز اثر من کرتگ استادہ مراد سائرے ہم بازیں شعر طرز داتگا
آئیے او سائر سکیں کوانی سنگتی اتگ ایچا پاکستان جوڑ بوگا پیش گپیں آ زمانگا گلیمارا دوست محمد بیکس نام شاعر ہم است بتگ آہم استاد کلبہ شتگو آتا سائرارا بلوچی شاعری سکے نمائی اداتا اولی براں شعری دیوانہ ہم ہمائی برتگ آ زمانگا لیاری آ نوکیں لینا واجہ کیر محمد ندوی بلوچ ایجوکیشنل سوسائٹی نامیں گلی ہے واہند بتگ امودا بلوچی شعری دیوان بتگا بیکس سکین او دل بڈیاں گو سائرہ بلوچی شعر گوشگ بنا کرتگت بیکس شاعری من اماوادی آشنا بوتا کہ وتی ایم فل درگتا بلوچی بنداتی دستوں کے پٹو لوٹ کنگائے تھا اسی بازیں شعر او مانا چاپو شنگ بوتا یک دو اردو دستوں کھم منی نگاہاں گوستگ بلے بلوچیا اے مردہ کمال شعر گوشتگ من پدا اسی بابتا گیشیں پٹو پول کو دان زانک بو کہ اے مرد نور الحمین پیرک بوتا ہمیں کے مرچی باندہ نورانی بلوچ ہوٹلیں ہمیں مردے بوتگ شعرانی جس کو دا نواسگانی گورا اچ نیستا آئیے مال و مڈی و چکو نواسگاں ہماور پارے دیتگاں بلے علمی گنج گارو بیگوا بوتگاں استاد عمرہ برے برے بیکسے ہم شعر گوشتگاں بلے ساحر بازیں شعر استادہ گوشتگ استاد عمر انٹرنیشنل کچے فٹ بالر ہم بوتگ آئیے موسیقی عمدہ کراچیا کے آ زمانگا ہندوستان باری بوتگ چا یک ہندو پنڈتیا ایل کرتگ بر صغیر بارو بانگا پد ہندوستانہ لڈتگ استادہ یک رندے قصہ کنانا گوشت کہ ماں یک برے ہندوستانہ فٹ بال لیبہ شتگیں تمزنے جست و باوستہ پد منوتی استاد شواز تگ پداگوں کاغد و کراچ اچ امائی موسیقی سبق زرتا موسیقی فٹ بالا حبید استاد یک شریں واڑوے ہم بتگ جوانے بٹگرادے ہم آئیے بٹگرادی قصہ تریات بھی کہ تو نہ گشتگا وادے ساحر وتی بچ مولا بش کا سور داں تا آئیے بٹانی گرادوک استاد محمد عمر بھی تو گشتگت کے وادے استاد بٹگرادگا کے مشغول بھی تا ساحر بے تواریا روت ٹیپا بجنانی کیسٹے دپا دن تو تواراہ برسکاں و گشی نی تماشا ہر جائے استاد وادے بجنا گوشداری تک ٹیپاں کہے تو سرا چنڈے نگا لگی پداگوں سائرہ گشی اڑے تو اگاں لوٹے کہ سورے بٹ پال کاب بباں گڑائی ٹیپا بند کاں ساحر بچکندان ٹیپا بند کاں استاد عمر گڈی رندہ من ساحر کتاب زر مروارد دیم دراہی دیوانہ عشق تگت آروچی استادہ وتی دوستی حق ادا کتگت منا یات بھی آیا سائر امے دستوں گشتگت زلف پیچاں چھ در لگوشت نکو ماوتی واہ گار کوشت نکو زلف پیچاں چھ بیگتے مرگے ساحر بوتام بیگتے مرگے ساحر بوتام ماں سرا دشمن گمو
دوست نکو زلف پیچان چه یار چونے بے دروریں کارست بتگا انکس مزنے ازمکار بلے اچ شان و غرور نہ بتگے اچ مزنی نہ بتگ بلے بازمیر بتگا وتی عزم و آرٹاگوں سچویں محبتش بتگ مرچی ہم برے وادے کہ منی سر استاد قلبہ کپی تا گوراں ننداں بلے آئیے جاگا ہما وڑیں عزم بار کنگے اما درچ کہ آئی بنا کرتگت ای گبر چونی